وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوال باز اہمیں سوالے، باز زبردستیں سوالے۔ مئے سوالے جست کنگ ءَ ترا لہتیں پل انشاءاللہ رندا راہ دئیں، قبولش بکن۔ بہرحال، مرد و جن وقتی کہ نکاح بندن توکا منسلک باں، تو شریعت ءَ جنین آرا جو حقوق داتا، یعنی کہ جن چی بکن وتی مرد واسطہ، یا آئی سرا چی حق و حقوق رائج باں قرآن و حدیث و اللہ نیمگا چی، آ ہمیشی کہ وتی مرد حق زوجیت ادا بکنت۔ حتیٰ کہ اگر یک جنینی بگوشی، من چک نمیچینی، تئی چکا من نمیچینی، بلی منی چکیں، بلے تئی چکیں، من نمیچینی، تو کوئی قاضی دنیا ءِ کوئی بھی قانون آرا مجبور کت نکن کہ تو تی چکا ممیچین۔ قرآن گوشگا ایں صاف لفظانی توکا، یعنی والوالدات یرضعن اولادهن حولین کاملین لمن اراد ان یتم الرضاعة وعلی المولود له رزقهن وکسوتهن بالمعروف۔ اے پتے سرا ایں کہ وتی چکارا، یعنی کہ وتی روزی بدنت تو آئی انتظام بکنت، تو اگر جنین گوشی نا من نمیچینی، تو بالکل آرا پہ زور، یعنی زور دات نہ کن کہ لازم ترا میچینگی۔ تو واجہ چمدا چی نوں اے مسئلہ پورا یعنی کہ شریعت درکیت کہ گڑا جنین آرا چی یعنی کہ کنگی۔ منی عزیز، جنین اگر بگوشی کہ من وتی مردے یعنی کہ صرف خدمتا آئی سرا اسلام لاگو کنت، مردے خدمتا بکنت۔ مردے خدمت توکا مردے مثل گدے شودگیں، مردے نانے، نارشتیں، اے چیز تو جنین سرا کانت، لیکن آئی پت، آئی مات خدمت پدا مردے سرا کیت، چہ ہمائی پت و ماتا، جنک کے پت و مات نہیں ایش۔ تو اے خدمتا پدا ہما مرد وت بکنت۔ اگر جنین کنگا ایں تو جنین وتی شری چی کنگا ایں، وتی ہما نیکی چی کنگا ایں کارا، آرا ثواب رسی، اے احسان درجہ توکا کیت۔ یعنی تو مجبور کت نہ کنے وتی جنین آرا کہ شاباش برو منی ماتے گدم بشود، منی پتے گدم بشود، تو آرا شرعاً مجبور کت نہ کنے۔ اگر تو آرا بجنے اے بارہا تو اے ظلمی تو کنگا ئے، بالکل ظلمی۔ تو اللہ پاک جیسے کہ مولا میں آیتاں وند، لا تضار والدة بولدها ولا مولود له بولده۔ تو اے آیتانی توکا اللہ پاک وقتی کہ چکے شیرارا جنینے یعنی کہ مچینا چی ڈن کنگا ایں تو گپ ختم بونا۔ چک پتیگیں، پت آرا وتی شیر انتظام بکن، چاہے برو تو دگہ یک دائی بداری۔ وَإِنْ أَرَدْتُمْ أَنْ تَسْتَرْضِعُوا أَوْلَادَكُمْ فَلَا جُنَاحَ عَلَيْكُمْ، دگہ یکی اگر داری ہم مشکل نہیں۔ إِذَا سَلَّمْتُمْ مَا آتَيْتُمْ بِالْمَعْرُوفِ، آرا ہما زری جو منتا دیتی، ہما دائی آرا کہ ہما ممیچینی، اے درو جائز ہیں، لیکن مات لازم ممیچینی، اے چیز حق نہیں آئی۔ مات وتی شریا چی نوی چکا میچینی، یا اے احسان انت۔ هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان۔ تو برحال اے جنین آدم جو وتی ترو و ناکوانی خدمت کنا، اشانا شاباشیں، صد آفرینیں۔ اے آئی ذمہ داری توکا نہ ایں۔ یعنی ما ہمے سمجھیں کہ اے شیرے گپا چہ تو پورے مسئلہ را سمجھت۔ صرف آئی وتی مردے خدمت اور مردے خدمت توکا یعنی آئی پوری خدمت پد اش توکا شامل انت۔ نبی فرمائیں، ترون سرا نانے پچگائیں، نان بلی سچی، مردا توار کو برو مردے واسطہ بری، نان بلی سچی۔ لیکن پہ نانے سچگے خاطرا وتی مردا ناراض مکن کہ اللہ لعنت تئی سر کیت۔ اگر شپا ناراض بی مردے گوما اور بوپسی تو سجیں شپ پرشتانی لعنت، اللہ لعنت اش سرا بیت۔ یعنی جنین اصل چیز ہمیش کہ مردے خدمت، مردے خدمت توکا درو چیز کیت، او الف تا یا مردے خدمت بس جنین سرا ضروری انت۔ ایشی چی علاوہ جنین ہرچی کاں یا اے احسانانی توکا۔ السلام علیکم ورحمۃ۔